جی درگت ءَ مارا جوان کتا بشیر بلوچ ءَ چہ جیکب آباد ءَ۔ بشیر، تفصیلات ءَ چہ آگاہ بکاں۔ جی بالکل، اے کستیں تھانہ کستیں آباد ءِ کستیں حدود ءَ ہم کستیں کوسٹر ءِ کستیں تیز رفتاری وجہ ءَ کستیں ہما کستیں ٹائرائڈ کستیں ہما پرشتا، ہمائی وجہ ءَ کستیں ہما کستیں کوسٹر کستیں کلٹی بیتا، ہمائی نتیجہ ہم کستیں تقریباً کستیں 50 ءَ کستیں گیش کستیں مردم کستیں ہما زخمی بیساں، جنیں کستیں یک مردمے کستیں ہما کستیں بیران بیسا۔ جی۔ جی بشیر، مارا اے ہم بگوش کہ گاڑی کجا چہ کجا روگا بوتا کہ ویل ءِ آماچ بوتا؟ جی بالکل، اے کستیں بلوچستان علاقہ ایں، پیر تیارغازی ءَ کستیں ہما کستیں وسی کستیں منتا داسو کستیں ہما کستیں واپس آغاسا وسی کستیں حلقہ، اشائی کستیں آباد لاگا کستیں حلقیں ڈیول خان سولنگی ہم، اے ہماہاں دی کستیں رہائشی ہیں، لیکن کستیں آباد تھانہ ءِ کستیں حدود ہم کستیں تیز رفتاری وجہ ءَ کستیں ہمے کستیں گاڑی ءِ کستیں ٹائرائڈ برش وجہ ءَ کستیں ہمے گاڑی کستیں کلٹی وارتھئی۔ ہمائی نتیجہ ہم کستیں یک مردمے کستیں بیران بیسا، 50 ءَ کستیں گیش کستیں مردم کستیں ہما کستیں زخمی بیسگا۔ جدیں تہ پولیس ءِ مقامی کستیں ہما دی مردماں کستیں زخمیان ءَ کستیں ہلاک بیسیں کستیں ڈیڈ باڈی آر کستیں سول اسپتال ءَ منتقل کتش۔ من شمارا ہمے دے وسی گندوخان بدھائنانا جزاں کہ جدیں سول اسپتال ءَ مارتش تہ ہما دا کستیں نہ کستیں کوئی کستیں میڈیسن، ادویات وغیرہ ہنچ دے نیست۔ اے ہما کستیں یک یک بیڈ سرا کستیں تقریباً سہ ءَ چہ چار کستیں زخمیان کستیں ہما دا کستیں ہمائیں بیڈ سرا کستیں کپچیا سا ہمائیں کہ مزنیں کستیں ہمان کستیں تکلیف بیسا، لیکن کستیں بدقسمتی ہم ہمان کستیں کوئی کستیں طبی امداد نہ داسہ۔ جدیں تہ میڈیسن اگر ہور کھنجی تہ ہمائی کستیں وارثان کستیں ڈاکٹر درائی کستیں میڈیسن ءَ لکھو دیغاساں کہ شما کستیں درائی کستیں میڈیسن ءَ بیارے، سول اسپتال جیکب آباد ءَ میڈیسن نیستیں۔ من شمارا ہمے بودانا، ہما کستیں وارڈ اندرا کستیں، ہما دا ہاسپٹل اندرا کستیں وارڈائی تہا کستیں ہمے کستیں زخمی جدیں کہ ہما دا است اسنت، ہما دا بجلی روغائی پدا کوئی جنریٹر وغیرہ کستیں سہولت نہ ہے۔ ہما کستیں زخمیان کستیں ہاسپٹل درا کستیں بیڈائی سرا کستیں ہمان کستیں ہما دا کستیں آرام داسو اشتش۔ جدیں تے ہپت ٹھپیاں کستیں حالت کستیں تمام باز تشویش ناک، ہمان کستیں لانکانا کستیں ریفر کسش۔ جی۔ جی باز باز منتوار مئے گوما ہمراہداری کنگا بشیر بلوچ۔ تھانہ آباد ءِ حدود ڈیول ماچھی میتگ ءِ نزیک ءَ کوسٹرے چپ بوتا۔ گاڑی چپ بیگ ءِ ویل ءَ یک مردمے بیران، 30 ءَ گیش مردم ٹپی بوتا۔